ልብወለድ ታሪክ ፍልስፍና በኦስታይን ጎርደር ትርጉም ተኪየ በየነ ተራኺ ተስፊት ዮሐንስ ታሻይ ምዕራፍ ዘመነ ተሃድሶ አንታ ብመዋት ስጋ ዝተጎልበብካ መለኮታዊ ወለዶ ሶፊያ ቡግያን አላህለት ኣብ እንዳ መሓዝኣ ዮሐና ክሳብ ትበጽሕ ሰዓት 12 ኾነ ክትመጽእ ኸላ ዮሐና ኣብ ቅርዓት ደው ኢላ ተጸበየታ 5 ሰዓት ሙሉ ጠፊእ ክርፊትኪ ን5 ሰዓት ጥራይ ኩንኩን ጠፊእ ንልዕሊ 1000 ዓመት እየ ጠፊእ እሞ ነዚ ኩሉ ግዜ ብሕሊፍክዮ ተጸሊልኪ እያ ክመስለኒ ኣዲኻ ቅድሚ ፍርቂ ሰዓት ደው ኢላ ነይራ ምንታይ ኢልክያ እንዳ መሸጣ መድሃኒት ከይዳ ኢለያ ምስ ተመለስኪ ክድውላ ግን ጽበየ ክላ ክዛኸና ዓራትኪ ጥርሑ ምስ ረኣይዎ ኣበይ ዳኣ ኸይዳ ኢሎም ሓይቶምኒ ሽብ ኣፈይ መጺለይ ተዃሪናስ ንገዛእ ኸይዳ ኢለዮም በልህት ዮሐና እሞ ምስ ኣደከይ ተዳዋሉ ቐልጢፍና እንተዓረቕሞ ቸኮላታ ክንበላዕ ሓሳብ ኣቕረበት ሶፊያ ብድሕሪኡ ኣቦ ዮሐና ሓቢረን ክዕላ ምስ ረአየን ድሮ ተዓሪቕክን እምበኣር ኢሉ ስሒቑ ኣብ ምኾስታር ዘረገፈ ቕጹልትዋ ድሃበ ሶፊያ ናይዚ ኹሉ ሸቐልቀል ጉዳይ ክባ ነገርኒ ንገዛ እንተካይድክኒ ክነግረኬ ግን ሎም ለይቲ ፈጺመ ሰላም ከይበልኩ ስለ ዝሓደርኩ ደኺመ ኣለኹ ብፍላይ ናይ ሌላይ ጉዳይ ድማ ሓርቢትን ኣሎ ምናልባት ብዛዕባ እዚ ኹሉ ዘጓንፈናት ዘሎ ትሪኦ ዘላ ኾይኑ ይስማዓኒ ሳልሳይ ዓይኒ ኣለዋ ማለት ክሪ ምናልባት ህልዋ ኸውን በለት ሶፊያ ገሪሙኒ ዘሎ ግን ስለምንታይ ኣቦኣ ብቐጻሊ ናብቲ ሰብ ዘይብሉ ጎጆ ፖስት ካርድታት ይልእኽ ምህላው እዩ ኣብ መንገዲ እናተጓዓዛ ሶፊያ ህንጢነት መሓዛኣ ሪኣ ኩሉ ኸጓንፋ ጸንሐን ዘሎ ናይ ፍልስፍና ትምህርታን ዘርዚራ ነገረታ ንዝኾነ ይኹን ሳልሳይ ኣካል ከይትነግር ኩሉ ምስጢራ ክትዕቅበላ ኸዓ ምሓለታ ብድሕሪኡ ክሳብ ገዛ እንዳ ሶፊያ ዝበጽሓ ንሓድሕደን ከይተዛረባ ኣተዋ ዮሐና በቲ መሓዛኣ ዝነገረታ ብዙሕ ሓሰበት ሶፊ ዝነገርክን ኩሉ እንተሓሰብ ኩሉ ወላ ባህ ኣይበለንን መን ፍተውየ ወይ ጽልእየ ኢሉክኸ ፍልስፍና እኮ መኒና ካበይ መጺና ወዘተ ንኽንሓትት እዩ ዝደፋፍኣካ እምበር ዝጐዳ ኣይኮነን ድሓርካ ኣብ ቤት ትምህርትና እኹል ፍልጠት ንቐስም ዘለና ዲ ዝመስለኪ በለታ ነዚ ሕቶታት ዝኽምልሶ ዝኽእል ግን የለን እወ ግን ኣተሓተታ ዝምሃረና መምህር ከሎ ዲ ዮሐና ንገዛ ኸይዳ ሶፊያ ንኽትምሳሕ ኣብ መኣዲ ክትቀረብ ከላ ኣዲኣ ስለምንታይ ዘይደወልኪ ኢላ እውን ኣይሓተተታን ንሳ ግን ኣብ እንዳ ዮሐና ድቃስ ኣብይዋ ሰላም ከየበለት ከም ዝሓደረት ነገረታ ድሕሪ ምሳሕ ከኣ ቀም ከተበል ናብ መደቀስያ ሓለፈት ቅድሚ ምድቃሳ ኣብ ቅድምታ መስትያት ሰገለት ጠጠው ኢላ መልክዓ ረኣየት ፈለማ ገጻ ብድኻን ፋሕሽዩ ኣዒንታ ፈዚዙ ረኣየት ጽንሕ ኢላ ግን ሓንቲ ንዓ ዘይትመስል ጓል ተረኣያታ ብስምባደ ደረቐት ምናልባት ኣብ ሓንጎለይ ባዕለይ ዝቐረጽኮ ምስልያ ትኸውን በለት እታ መስትያት ዘላ ቖልዓ ግን ክልተ ዓይና ቋሕሰማ በለት መልክዓ ድማ ኣብታ ናይ ተምሃሮ መንነት ኣብ እንዳ ጐጆ ማጀር ምስ ማሕፉዳ ዝረኸበታ ናይ ሌላ እያ እታ ምስሊ ግን ኣብ ሒደት ካድኢታት ጠፍአት ሶፊያ ኣብ ጫፍ ዓራታ ኮፍ ኢላ ሓሰበት ስለምንታይ ክደክም ከለኹ ጥራይ ከምዚ ዓይነት ጥንቆላ ዝመስል ጉዳያት ዘጋጥመኒ ኢላ ተገረመት ክዳውንታ ኣብቲ ኣብ ጥቓኣ ዘላ መንበር ደርብያ ውሽጢ ዓርያት ኣትያ ክትግምሰስን ብኡንብኡ ኣብ ከቢድ ድቃስ ክትጥሕልን ሓደ ኾነ ሓደ ዝገርም ሕልሚ ኸዓ ሓለመት ኣብ ቅድሚ ሓደ ናብ ገምገም ቃላይ ዝጥምጥ ገፊሕ ጀርዲን ጠጠው ኢላ ኣብ ቅድሚያ ኣብ ሓደ ጀላቡ ዝዕሸጋሉ ብዕንፀይቲ ዝተረበ ጽፍሒ ናብቲ ቐላይ ገጻ እናረኣየት ኮፍ ዝበለት መንእሰይ ጓል ሶፊያ ሪእያታ ቀሪባ ኣብ ጥቓኣ ኮፍ በለት እታ ጓል ግን ኣብ ጥቓኣ ኮፍ ከም ዝበለት ዝተባህለት ክትመስል ቁሊሕ እውን ኣይበለታን ሶፊያ ክትላለያ ስለ ዝደለየት ኣነ ሶፊያ በሃል በለታ እታ ጓል ግን ከም ዘይትርእን ዘይትሰምዕን ኮይና ምዒ ኣይበለትን እታ ጓል ብሃንደበት ሌላይ ዝብል ጻውዒት ካብ ማዕዶ ገዛ ሰሚዓ ካብ ኮፍ ዝበለቶ ዘሊላ ተንሲኣ ናብቲ ገዛ ገጻ ጎይ ጀመረት
لك صممو عورتي نبرتن حدا لعلن تحتن كاكس تخدن سباي كابت جزاوز إيو نارتات جويز نبرت قلع عجز أخمس رأيته صوفيا قريموانا رأيت اتقول عزلي لاب كسادو تتمتمتو نسوق حاقفو خلت سلستا جزي عن كل المسابلة تتعاحزهم الجزءهم امرحو أبتقول عاكو فيلات لاز نبرت صوفيا حانتري شو مسكال مستنسلة رخيبة على علاب إلى جبتتا دحريو كاب حلمها تبرعبرت صوفيا ساعة رئة نغلت ساعات دقيسة أبجاف عرات كفيلة نتزقرم حلمي خيدك أسد بونا أزر آيات خوين تسمعه أتا جزاء اتقلاي اتمعشيك جلابو كل واب قلا خم تفلتوه رقصنيا غونات ناتي ياب تقول جماجر أب مندق تسقيلو زنبرة سئلو دوي مسل اتحول عمو برقص ليلاي سئلي ياب تمحفظة أب ندماجر زرخبتوها زغاخرة السبعيكا أبوها كاب ليبانوس مسئي مالتي قلنا البرتخاء يمثل مالي سودان سواء تنسيها عراتا ختنصف كلها حانت ورق مسقال مستنسلتها أب تحتي ترأسها رخبت بزبانا خاء ليلاي زبل صحف نبرا قدم حجي تمساسات نقر رخيبايا مسقال كاب حلمة تسحب قن زردن سيو حريقة نت مسقال مستن قدم زرخبتن كيح شربان صعدا شراب اقرن كاردتها تناقمتتا نصبحيت نقوم ساديا قرصنا بلعا عديا حادي كاب جلز مص قلبي اب تقطقط ملوء نقوم خعطت خم زرفدان انتي مخانو خم زحربتها نغرتا هو بلتمو كم زبل زربها مملقه نقلتها تعسى كرم حجي ابزغا بريخي تفلت ريخي عديا زربها خلاقن دروب قصبة تنسياب بمسكوت ندقاق تقومت جمرات كم تحسبتو خان هرمس رأيتو نسون سفيام سرعيها كابدك إسوز نبرا اقر قد تنسيو بوغياج رؤنا زرقا زاليلو تحوقفا نساون حوقفا خدر زو جمرات حندبت كابديا تنسياخو مختقبرا مرتاتن بخلوه تمزازنقن عدلاي نبران كي رأيتها عديا أبطغا عدويلها سنحتا بس خلي بتفلت يا ريخي قد ما حجي مسينيرو ديو هو مسينيرو أبوش تزقط قات حنت عاصم قبير سلازنبره نعخو سدي مسي زخون بلتا بهندبت أبوش تابعتي كم أمولو خياتمو عديا حتوتات كي تبزح الله فرحت نسخب زعبا انسسا زي تفلت يرو يهلو خون إيز غزانا إنساتات ممهر قانقوانا تحسبان كوت سخط رأيخي إلها حججت الله صوفيا قلنا الديان زبلوتو غير هبت أقلبو أنا بهرمس قبرت ماما قزء بزحيخ من لسي قزء تفلت إريخي منكو هسقط أبلا من البات أدراشا بكسادو تنطلت إريه اللي خوني ليه إلها من لست الله هرمس جرؤو سلسل نبله صوفيا كسادو ندرزتو مريحوا كبت جرين وطو أقرأ الناس عبت نويح تقعزو أكرمي أنا خدا حنساب مسكالو تغلبات حنين النابلة كال ساعة عرحي قلنا تصورا شقرا نعث ملس كتب لغلاقن تماليسو يساليا كم زيلوم مع كل كتما عدو كتما سنتيوم نابتي حدج أفتا ختما وسأدا أب موداتا أب حنت قرعات مسبزحو تخيلو نابتت انتاوية أباي تزمسل مريحو أب قصري 14 جزات تتقوبله كل تجزاوتن ترايتو ناي بحق نايت انتيو أما المأكلة زمن استهانس يمثل هرمز نسوفيا معزوه تكفت تصبيع سوفيا بقرنت معزوه بزنبرت ساتسون بوستا حانت بوست كارد بدايقة تنتقلت إلى رأيت أدراشا نايتا كارد ليلاي ألبرت دبل علتكا 15 سنة سوفيا نتا كارد كتنببا جمرت فقرت ليلاي حجي صوفيا نابجزات فلاسفة متسيا من بالعسرت 15 عامتها لدتها قرب معال تريفو له ناتكي نايم بالعسرت 15 عامتها لدتك جن تمالي نيرو ويس لوميو لو من تخين خادم قيلو بزغنه كل ساعات كل جزية حدا يكونان حدا ولدو أريجو بحدش ولدو ختك أخلو
ታሪኽ ከዓ ጉዕዙ ዝቕፅል ናይ ኤውሮጳ ታሪኽ ልክዕ ከም ዕድመ ወዲ ሰብ ከም ዝጓዓዝ ሓሲብኩሉ ዶ ትፈልጢ? ጥንቲ ከም እዋን ቁልዕነት፣ ማእከላይ ዘመነ መዋዕል ከም እዋን ትምህርቲ፣ ዘመነ ተሃድሶ ከዓ ከም እዋን ወዲ ሰብ ትምህርቲ ዘብቅዓሉ ይስራዕ። ስለዚ ዘመነ ተሃድሶ መበል 15 ዓመተ ልደት ናይ ኤውሮጳዊ ክበሃል ይከኣል። ሕጂ ክፍላ ሰነ እዩ ዘሎ ሌላይ ጓለይ ምንባር ዝመስልዎ ኸ የሎን። ወርቂ መስቀል ክትፊእክያ ምስ ሰማዕኩ ድማ ኣዝየ ጉሄ ኣቑሑኺ ብጥንቃቐ መሓዝ መዓስ ኢኸ ትመሃሪ? መን እዩ ኸብቲ ኣፍ ደገ ዘሎ? ካብ ዘፍቅረኪ ኣቦኺ ማዕጾ ደፊኣ ምስ ኣተወት ሄርመስ እንታይ እዋኑ ብጉያ ኣትዩ ፊንፊን ምባሉ ወዲ ገዛ ምዃኑ ኸርእያ ዝደለየ መሰላ ደድሕሪኡ ስዒባ ኣብ ራብዓይ ደርቢ ናይ መወዳእታ ገዛ በጽሑ ሄርመስ ነታ ጸባብ ማዕጾ ብኢዱ ደጋጊሙ ምስ ሓጠራ ማዕጾ ተኸፍተ። ኣልበርቶ ቐይሲ ናይ ጠላቕ ጆከር ዝመስል ተኸዲኑ ጸንሓ። ናይ ዘመነ ተሃድሶ ኣለባብሳይ ዝኸውን ኢላ ኸኣ ገመተት። እወይ ባህሌላ መሲልካ ኢላ ድፋ ኣቢላቶ ንውሽጢ ሓለፈት። ባህሌላ ኣብ ሰርከስ ቀይሐ ጽልሚ ተኸዲኖም ንህዝቢ ዘስሕቑ ተዋሳእትዮም። ሶፍያ ፍርሕን ሓፍረትን ተቐንጠጠላ። ህድእ በልዛ ጓለይ ኢልዋ ነቲ ማዕጾ ዓፀዎ። ራእይስ ፖስትካርድ ኢላ ነታ ኣብታ ኣፍ ደገ ዝረኸበታ ሃበቶ። ኣዋህባኣ ገባሪኡ ንሱ ምዃኑ ዘስምዕ እዩ። ኣንቢቡኻ ርእሱ ነቕኒቑ ኣዳቂቑ ቐዲዱ ናብ እንዳ ጓሓፍ ደርበያ። ሌላይ ወርቂ መስቀል ጠፊኣታ ኣንቢብካያ ዶ? ንዓይ ካብ ትራእሰይ ጸኒሓትኒ ብኸመይ ከምኦም ዝኾነ ይመስለካ? ኣተኲሩ ናብ ዒንታ ጠመተ። ኣገባቡ የህንጥየካ እዩ ግን ከምኡ ንኽገብር ብዙሕ ጻዕሪ ዘድልየ ይኮነን። ብዝኾነ ናብ ትምህርትና ሞንእቶ ናብታ ኸባር ኔጣ በሎኽ ትብል ጻዕዳ ማንቲለ ንመለስ። ኣብቲ ገፊሕ ሳሎን ኣተዉ። ሶፍያ ከም ዝኣመሰለ ዓይነት ገዛ ፈጺምዋ ጓኒፍዋ ኣይፈለጠን። መንበሪ ገዝኡ ኣብ ልዕሊኣ ካልእ ገዛ የብላን። እታ ዝበረኸት ገዛ ስለ ዝኾነት ብመሳኹቲ ተቐልቂልካ ብምልእታ ከተማ ኣብ ትሕቲኻ ትርአያ። ጥንታዊ መጻሕፍቲ ብኹሉ ሸነኽ ኣብ መናድቕ ተደርዲሩ ኮፍ መበሊ ኣቑሑ ይኹን ከብሕታት ኩሉ ኣማኢት ዘመናት ዝገበሩ ጌጻት ብምሉኦም ጥንታውያን ቦሰላታት፣ ባምቡላታት፣ ካራታት፣ ሴፍን ጉራዴን ብርዒኽንቲት ከይተረፈ ኩሉ ጥንታዊ ከይተዛረበት ንነዊሕ ተዓኒዳ ጸኒሓ። እንታይ ዝመስል ጥንታዊ ኣቐብካብ እዩ ዘለካ? በለቶ ብምግራም ናይ ክንደይ ዘመናት ታሪኽ ዲ ዓቂበ ዘለኹ ድሃርካ ኽብካብ ክብሎ ይደፍርን እየ። ናይ ጥንቲ ቑሑ ዝሸጠሉ ድኳን ኣለካ ድዩ? ምስ በለት ግን ባህ ይበሎን። ናይ ታሪኽ ውሕጅ ንኹለና ገፋፊጥ እንተወሰድና ነቲ ኸብ ውሕጅ ተረፈ መን ደኣዮ ኣራርዩ ከም ዝትርእዮ ዘለኺ ገይሩ ኸጽናሓልና። እዚኣ ባጽበቕቲ ገላልጻ ግን ሓቂኽ እኮ የኺ ንሕና እኮ ኣብ ግዜና ጥራይ ኣይኮንናን ክንነብር ዝግባአና ጥንታዊ ታሪኽና እናተሰከምና ሒዝናዮ ኢና ክንጓዓዝ ዝግባእ። እዚ ሕጂ ትርእዮ ዘለኺ ኩሉ ናይ ጥንቲ ኣቑሑ ኣብ ግዜኡ እኮ ሓድሽ እዩ ነይሩ። ንኣብነት እዚኣ ትርእያ ዘለኺ ባምቡላ ኣብቲ እዋንቲ ንሓንቲ ጓል 5 ዓመት ቆልዓ ንዕለተ ልደታ ዝተዋህበታ ህያብ ክትከውን ትኽእል እያ። ንሳ ዓብያ ምስ ኣረገት ንጓልጓላ ሂባታ። ንሳ እውን ዓብያ ኣሪጋ ከም ዓባያ ምስ ሞተት ናብ ጓልጓላን ዝተሰጋገረት ክትከውን ትኽእል እያ። ሕጂ ኸዓ ንህትልኪ ኣብዛ ከብሒ ትርእያ። ከምዚ ኽትብል ከለኻስ ገለ ይስምዓኒ። ሓዘን ዲ ዋላ እንታይ እንድዒ ህይወት ኮነ ባዕላ ብሓዘንን ስቕታን ዝተመልአት እያ። ናብዛ ውቅብቲ ዓለም ከይሓሰብናዮ ንመጽእ ንራኸብ፣ ንፋቐር፣ ንጻላእ ድሕሪ ሓፂር ግዜ ኸዓ ከይሓሰብናዮ ነልግስ ንጠፍእ። ሓንቲ ሕቶስከ ክሓተካ ንኽትፈልጢ ካብ ሕጂ እኒአው ግን ጭርጭር ዓበዳይ ንጻወትን ኢና። ስለምንታይ ካብ ጎጆ ማጆር ናብ ዝገይዝካ ምእንቲ ብቐሊሉ ክንራኸብ። ኣቦ ሊላይከ ከመይ ገይሩ ካብኡ ከም ዝገዓዝካ ፈሊጡ? እንተዘይተጋግየ ኣቦኣ ንኹሉ ነገራት ኣጸቢቑ እዩ ዝፈልጥ። ካብዛ ጸባብ ከተማ ኸዓ ክንሕባ ኣይንኽእለን ኢና። እንተረኺበ የመጭም ኣዒንቱ ኸፍሱሰየ በለት ሶፍያ ብሕርቃን። ኣልበርቶ ካብቲ ጠጠው ዝበሎ ዘይሩ ኣብቲ ዓብ ሶፋ ኮፍ በለ።
ሶፊያ ከዓ ኣብ ፊቱ ኣብ ሓደ ውሕጥ ዘብላ ሶፋ ዕረፈት ሕጂ ትምህርትና ንቐጽል ንኽትፈልጢ ፍልስፍና ጥራይ ከኣዩ ምስ ኣቦሊላይ ዝያዳ ክቀራርበና ናይ ሎም ርእስትና ዘመነ ተሃድሶ ምዃኑ ይትረስዒ ቀጽል በል ኢላ ጣጥሐት ድሕሪ ተመማስኣ ኮይናስ ንዊሕ ከይጸንሐ ኣብቲ ጠራናፍ ባህሊ ክርስትና ገለ ነቓቕ ተራእየ ፍልስፍናን ስነ ፍልጠትን ካብ ትምህርቲ ክርስትና ክርሕቕ ጀመረ እሞ ሕይወት ክርስትና ምስ መጎታዊ ምኽኒት ንዘለዎ ዝምድና ንኽድህስስ ናፃ ዕድል ረኸበ ሓያሎ ሰባት ከ ጥልቀት ኣባጅጎ ብዝኾነ መንገዲ ምስጢሩ ስለ ዘይፍለጥ ብርትዓውነት ክትግንዘበውን ኣጸጋሚ እዩ ስለዚ ሰብ ሰሚሉን መለኮታዊ ባጅጎ ከኣምኖ ጥራይ ዘለዎ በሉ ሃይማኖትን ስነ ፍልጠትን ክዛበደሉ ዝኽእል ባይታውን ስለ ዘየለ ክልቲኡ በበይነ ዓውዲ ሒዙ ክጓዓዝ ጀመረ ኣብ 15-16 ዘመን ክልቲኡ ዓውድታት ማለት ኣብ ተሃድሶን ጽገናን ዓበይቲ ናይ ለውጢ ናዕብታት መጹ ተሃድሶ ክንብል ከለና ነቲ ኣብ መወዳእታ 14 ዘመን ዝነበረ ሃብታም ባህላዊ ምዕባለ ማለትና ኢና እዚ ኣብ ሰሜን ኢጣልያ በቂሉ ናብ ምሉእ ኤውሮጳ ክሳብ ሰሜን ኣብ 15-16 ዘመን ዝተዘርግሐ እዩ ተሃድሶ ማለት ዳግመ ምውላድ ማለት እዩ ክኢልካ ነርካ ኢኻ ወይለኪ ንሱ ማለት ከ እቲ ጥንታዊ ስነ ጥበብን ባህልን ዳግማይ ተወሊዱ ማለት እዩ ሰብኣውነት ተሃድሶውን ምስኡሎ እዚ ማለት ከ እቲ ኣብ ጸልማት ዘመን ህይወት ብመለኮታዊ ጸዳልያት ትምራሕ ዝብል ዝነበረ ኣብ ተሃድሶ ግን ኩሉ ኣብ ዓንኬል ሰብ ከም ዝምርኮስ ኮይኑ እቲ ጭርሑን ዕላማን ኣብ ምንጪ ክሳብ ትበጽሕ ፈትሽ ተቐይሩ እዚ ማለት ከ ነቲ ጥንታዊ ታሪኽ ኣቐዲምካ ፈትሽ ማለት እዩ ከምዚ ስለ ዝኾነ ጥንታውያን ቅርስታትን ቅርጽታትን ንኽትረክብ መሬት ምፍሓር ጥንታውያን ጥቕላላት ብራና ምዝርጋሕን ምፍላጥን ኣቐዲምካ ቋንቋ ግሪኽ ምምሃር እውን ዘመን ኣምጽኦ ቅዲ ኾነ ግሪኻዊ ጥንታዊ ሰብኣውነት ኣንቢብካ ክላሲካዊ ትምህርቲ ትረክብ ናብ ናይ ሰብ ዓይነት ወይ ናብ ናይ ሰብ ጠባይ ተኣቱ ኣፍራስ ይውለዱ ሰባት ግን ይቕረጹ ወይ ይምልመሉ እምበር ኣይውለዱን እዮም ኣብ ዝብል ትንተናታት ተኣትወ እሞ ሰብ ንኽበሃል ክፈልጥ ወይ ክመሃር ኣለዎ ማለት ዲ እወ እቲ ተሓሳስባ ከምኡ ነይሩ ግን ብዛዕባ ክልሳ ሓሳብ ሰብኣውነት ዘመነ ተሃድሶ ይጽንሓልና እሞ ኣቐዲምና ብዛዕባ ፖለቲካውን ባህላውን ቅድመ ታሪኽ ተሃድሶ ክንዛረብ ይሕሸና ምስለኒ ብምባል ካብ ኮፍ ዝበሎ ትንሲኡ ናብቲ ከብሕታት ቀሪቡ እዚ እንታይ ሶፊ ኢሉ ሓተታ ናይ ጥንቲ ቡሰላ ይመስል እወ ጽቡቕ ኣለኸይ እዚኣ ኸ ናይ ጥንቲ ጠበንጃ እወ ጽቡቕ ኣለኸይ እዚኣ ኸ ናይ ጥንቲ መጽሓፍ እወ ኣብ 1500 ዓመተ ምህረት ዝተሓትመት ምንጪ መበቆል ረኽበታት ትገልጽ እያ ሕጂ ዘን ዝረኣኽየን ቡሰላ ጠበንጃ ጥንታዊት መጽሓፍ ሰለስቲአን ምልክት ቅድመ ዘመነ ተሃድሶ እየን እታ ቡሰላ ንናይ ባሕሪ ጉዕዞ ኣቃሊላ ጠበንጃ ልዕልነት ኤውሮጳዊ ሒሳ ንባህልታት ኣሜሪካውያን ኤስያውያንን ዘንበርካኸት እያ እታ መጽሓፍካ ምልክት ሕትመት ጽሑፋት ኮይና ሕትመት ኣብ ዝርግሐ ፍልጠትን ሃይማኖትን ባህልን ዓቢ ተራ ዝተጻወተ ምዃኑ ትገልጽ እያ ኣተሓሳስባ ሰብኣውነት ተሃድሶ ብሕትመት ኣስፋሕፊዑ ቤተ ክርስቲያን ነቲ ባዕሉ ጥራሕ ብሒትዎ ዝነበረ ናይ ውሃብ ፍልጠት ስልጣኑ ብሕትመት ተጣሂሱ ብሓጺሩ ሕትመት ኣብ ምዝርጋሕ ሓደስቲ ምህዞታትን ፍልጠትን ዓቢ ተራ ተጻዊቱ ሓደ ዝረሳዕናዮ ኣገዳሲ ረቑሓኻ ቴሌስኮፕ እዩ ቴሌስኮፕ ስለ ዝተማህዘ መርምር ስነ ከዋኽብትን ጠፈርን ማዕቢሉ ድሕሪኡ ኣብ ሮኬታትን መንኰርኰር ጠፈርን ኣቲና ማለት እዩ ወሰኸትሉ ሶፊያ ሕጂ ቁርብ ተሃዊኽኪ ይኹን እምበር ኣብ ዘመነ ተሃድሶ ጀመረ ፍልጠት ናብ ወርሒ ከም እንበጽሕ ገይርና ካብኡ ሓሊፍና እውን ናብ ሂሮሺማን ቸርኖቢልን ናብ ጽሒና ክትብል ትኽእል ኢኸይ እዚ ኩሉ ግን ብዕብየት ባህላውን ቁጠባውን ለውጢ ኢና በጺሕናዮ ካብ ናይ ምንባር ቁጠባ ኣብ ገንዘባዊ ቁጠባ ምስጋርና እውን ኣገዳሲ ረቑሕ እዩ ዘመነ ተሃድሶ ኣብ ጥቓ መወድኡ ከተማታት ማዕበላ ንግድን ሸቐጥን ናይ ዝተፈላለዩ ሓደስቲ ኣቑሑ ብሰፊሑ ተዘርግሐ ገንዘብን ባንክነትን ተነጣጠፈ ድሌታት ሰብ
كمو ينتخب جنزب كعدق تخاله هركوتنتن صعرن ني حدش مهزوتات حساباتن دنفعه لك كم تقدمي كلتش عمد كتمتات جريخ زعبايو مالتي لك كم اوكاي كونن جريخ او فلسفنا كابتي مسبهلي جبارو تتحاجز نبره ناي نبره تنقرتن بهلن كم يجيرو خمسة جلاجل نجيرك نيره كم أخاها مع كلايدر بتحدثه كم مسافنتن سقط أبيات كريستياناتن فنسيقو خوص جميرو زنا خونا خلو جريخاو بالي بتوم كابس بانياز ومسؤو عربن نعم مبرا بايزنتينين عبيلو داقماي كفتشن كحدثن جميرو أتن سلسة وحايز كم بحدش هبت عب فلك تحويسان والتي لك عمتيك نفع تمهاري تخصوفيا بزغنه الزوال كوخيك قدم تاريخ ناي زمنت حدثيو حجخا بزعبات زمص حدشات حساسباتات كنا عللينا حجين غزايك خيد كمسح منبر بلتو صوفيا البورتو غنا كابت تطوي الوزن برا قريبو مصيو كم بحدش كوفيلو قصله تحدثو زمصوا قداس نجر بزعبا بلعلي سب زلو الرأيايو تحدثو زمصوا حدش سبعونت مسكينا ناي ماكلاي زمن ناي سبن حاتياتنا تحساسبا أزيز تفلين زصاررن كونه سب مزنا زي بلو كبري تبهله حدا غبتهم فلوطات ناي زمن تحدثو تمراماري مارسيليو فيتشينو أنت بموات السجاز تقول باب كاملو كتا ولدو رأسها فلتا بله كمون بيكو ميراندولاز تبهله مدري جرما ود سب زر استون تزي صحف اتارستي أما كلاي زمن عابياي مخونه نيرو سلازي أمول ما كلاي زمن من بقسي نتبي عباج قوت راي نيرو أب زمن تحدثو جن ما بقس نتبي سب بعلو خونه أبكري خاو فلسفنا ونكم انجينيرو كم هو سلازخونو خاينا تنتاو سبعونات داق ما يتوليدو زبلنا أب تحدثو مخا سبعونات أب زرع على جاف بزيحو أب درجاو القونتي دايبو نحنا سبت رايو كنان نحنا فلياتو الكسباتينا سلاز تبهله دوب زي بلور سبلحي والكسبات مميخا أب مفلات تبزيحو ما يتحدثو زمن سبت رايو كنان كل انتناوهي وزل لوط وبنيان سنفلتاتون باللي حيني تبايلو تقلصه أو رئيس زي قرصنا سرار حنسب كمي مخان مفلات نزمو تسبت أبيحكا أبوشت انت يالوو أيناي بخمين كساقس نمرمرم تدفره نسب الراقوز إيكان تاينوتن قرصون كفتش تجمره سالانا صنتن تبعاتن حفرتن حنكتن تقنططه سب أبزي تحصرن ناب حدث سنة حسابات ديبه سبنا باجقو تباهيلي تفترن سبنا أبيات معبالن فلتاتن نبهتاب عالمن حجني تفتيرو تبهلا نفلتاتن فتشان كا كل الدب البوخنه هدات لؤمنتن قطعتن نايقري خاوي سبعونت تتحسه ناي زمن تحدث سبعونتويان كاب قطعت تلاقيقو مالدي بلت صوفيا كساب كندتي قطعات ويلؤمات هون ينبرن جن مول عالم كابدك أسوهم سبرابرة تعذبوا نتهلو جزيا استبهالو نتيا مونجو جزيا منت انتاون زنبرة زمناتك مع كلاي زمان نخبلو واخ آدم شعو مودا درت زي بلو معبالف حساسة أب سنة باب سنة صحف موسيقى فلسفنان سنة فلتاتن كأرب مشعو زي ترائي معبالن فلتاتن ترائي جبوت أبنت كباكي كأرب محجب زعبات انتاوي تروما تزاري من نيرنا انتاوي تروما ناي كتماتات كتما من نهاري أدماس زبل قصل تواهبوهم زنبرة أعليلنا نيرنا الزغلو ومع كلاي زمن عني عباي روما عبشعنا 410 شوعة زنبروات أماتو 10 شوعة شهر راي تريفهم نيرم نبرت زمن تحدثو أجن نروما هاداق متحدثو هنقبر الله باهلا وحلفنتنا يسلز بلو بقدمنت بيت كريستيان قدس بيتروس أما قبر هواريا بيتروس كتمسرت على وايلوم مسرت هنصا قمطو أزيوم بزحات ببنيات دما نتياب عالم زعبي بروجكت سراح هنصا تساتفو سلازي بيت كريستيان قدس بيتروس مستزعبي قرعاتو أبشان 500 تجميرو دحر 170 عامتات تزازمه أسي عب بيت كريستياني مالتيو حاتت التقريما قدنو 300
ቁመቱ 130 ሜትር ኮይኑ ስፍሓቱ 26,000 تربيعت متريو حجي بزعبة تبعت زمن تحدث يأخلنا مو أبهر زنبور الرأي نزارب سب عالمي أجزو علمنا تدحريز مس هيوت مدالويتها زبل زنبر أمنة تتحسو حدشات حسبة أب أكلاو علم ترأيه بحر أونتاو فترة مخانة أمنه قلنا جرجن أبا جوا أبوش فترته هلويه درت ألبون تقوينو خا أب كل اللو وبالو استحساس بازي امنته كله يبهال أبا جوا أب كل اللو مالت كايو قدم ناي ماكلا زمن فلاسفتات أمونغو أبا جوان فتراتن كسجر زيك الحصر اللو يبرنيرم حجيكن بحرين جزاء رسوم ملكوتيو بعلو أبا جوا يزعندب تبهله الزبها لازقن نبيتك هنا تايمك قران نابنت جوردانو برونوس تبهله أبا جوا بكل اللو أدماسك دوب زي بلو سفيحي سلازبله أبشحن 600 عام تمرات أب ماكل أداقا بحاوت غاز إلوه موت ببيتك هنا تبين له كده يجوكن يوم ودي سبعون نتي لمك أيج الروح نيرم بتتكبار تقرمات برونو بعليو سبعو بحري زنبورن بر بتوم زغطلو يكونن أب زمن تحدثو سبعون نت راي يكونن زعنبب زنبره أنصار سبعون نت سامنون يبزح نيرم كلهم أنصار زنبوروها ناي بيتا كهنتن هاجرن سبسلطانيم أبتوهنتي أبتون قلان ماريتن زعمنو كندي بحوز يتقاصلو كندي هيمانوتاو كينات كزي تخايده أتزسكح كحورار أب حزب أمريكاون شعوان نيرو سبعون نت كم صلالوت تقعزت نهض فلتيو زخونه يكون زمن بفصم صبق وي بفصم حماق يحلفني كل التفتلي حماق صبقون وترو معرين نيرن حدا اوان كاي تحلالخا اب زمن تحدثون كي ترفه تمساسل تريو نيرو حديث نفط اتوا جباب اب زبلار استي قاسلنا هم بصحينا فابريكاتات كعنبو للجمر غزيدي حتتات ايكونن ما بقى حديث تكنيكاو معباله اتحديث نفط اتوا جباب كونه از مالت كا نتشعو زنبره سنفلطات بفصم استفليا جباب غيركا محازيو زئمت وصيتو جن دحرايو تفليتو بس حدش جباب زي انت يغيرو اب مفتاش بحر خنطقمول زغبانا حدش جباب كوينو بهواساتنا طراي مداساس مالتيو كاب 14 زمانات حزوكو نتزا ارغا هيمانوتو امنت يخون ناي ارسطوتل فلسفنا بحري بقبو كيف فتشنا كم عور تعميتنا خنقبولي يقبان بمبال زات انقعو بالهتات نيروم نساتهم نتهم صقمات بحسابات راي كفتحو يخو اليوم زبلو زنبرون تقاوي مامم أمولو مأكلاي زمنون سيارة زقدس موقتاو مخنيت رايو زبل سنة حسب يعبل النيرو حجيقن زخون يخون قبل البحرز قبر فتشا يخون مرمر أبتع زبتن تمكرون قبراو فتنن كمركوس اللوت باله الزقبابزي تمكراو قبابي بحال سلازي زخون زقسن فلتات أبناي بعلخات زبتن فتنن سمركوس انبر أبزا أرقو براناتات قنس إلكا يخون كاب حسابات كاب زهندس كايميم بقتبلو ما يكون انزق السم تبهله تمكر أو الجباب أبت انتون نيريو أتستبهله حد شا الجباب جن بنصر استسرعه قطع زلوا عمرام رايو زت حزكا أتم قدامت إذا حجي نونو الزمناوي تكنيكا ومسارحي وي مسارة أصل زينب برام يخون كم زبالو بلد سوفيا وين برامن حساب زقبرا إلكترونيكاوي مسارحي نبرامن قصر جن نيرو لوم جن نسنفلت أتاوي تعزبت نجارات بمعبول مسارحتات بزي جيجا بدقيق عجبات تجلس مخاليت فللي تعك أنزك العقنا اتعك أنزك العقا كم زعك أنجبر روي بالنيرو غاليلي استبهلوري إيطالياوي نا 10 شمن زمن تمراماري قصيلون مصحف بحري بقانقوا سنه قصري تصحيفوي بالنبره از كله فتنتاتن معك أنا مسفارنيو نحدث مهزتات كونز جبره مالتي قصلت صوفيا أبد قدامي قص اتحديث نفط أتوا جباب دراخ نيرو از جباب زن بعلو تكنيكاو سوراس لزلع على تكنيكاو نت حاحسو
ንሓድሽ ምህዞታት ኣፍ ደገ ኸፊቱ ንሰብ ከዓ ካብ ባህርያውነቱ ኣናገፎ ሰብ ንባዕሉ ኣካል ናይዚ እንሪኦ ባህሪ ተራ ፍጡር ጥራይ ኣይኮነን ስለ ዝተባህለ ድማ ሰብ ኣብ ባህሪ ኢዱ እትዩ ቋፀሮ ጀመረ። እንግሊዛዊ ፈላስፋ ፍራንሲስ በከን ፍልጠት ሓይሊ እዩ ከም ዝበሎ ከዓ ፍልጠት መሰረት ኩሉ ምዃኑ ተረጋገፀ። ንጽቡቕ ጥራይ ኣይኮነን ከምታ ቀዲመ ክልተ ፈትሊ ጽቡቕን ሕማቕን ተመዓራርየንን ዝኸዳ እሞ ኣብ ሓደ እዋን ከዓ ዝተሓላለኻ ዝበልኩ እዩ። ቴክኒካዊ ሰውራ ዘመነ ተሃድሶ ፈተልትን ቆነንትን ማሽናት ክፈጥር ከሎ ሽቕለት ኣልቦነት ከዓ ማዕርዩ መፀ። መድሃኒታት ሓደሽቲ ሕማማት ኣስዒቡ ዝተመሓየሸ ኣገባብ ሕርሻ ከባብታት ኣብሪሱ ሓደሽቲ ሓጸብቲ መካይንን እቶናትን ፋብሪካታትን ብከላ ኣየርን ኢንዱስትርያዊ ርስሓትን ጓሓፍን ኣስዒቡ ሎሚ ኣብ ግዜና እውን እቲ ዝዓበየ ፀገም ምብራስን ምብካልን ቴክኒካዊ ሰውራ ዘምፅኦ ፀረ ባህርያዊ ኩነታት ምዃኑ ይግለጽ ኣሎ። ሰብ ሕጂ ክቆጻጸሮ ዘይክእል ፀገም ባዕሉ ምፅእ ኣሎ። ብዙሓት ኣወንታዊ ኣጠማምታ ዘለዎም ብልህታት ግን ሰብ ገና መበገሲ ክሳብ ቴክኖሎጂ ዘሎ ብሰንኪ ቴክኒካዊ ሰውራ ገላ ዕሹር ኣሉታዊ ሳዕቤናት እኳ ይሃልዎ እምበር ምእንቲ ድሕነት ከባቢና ብፍልጠትና ክንቋጸሮ ዘይንኽእል ፀገም ኣይክህሉን እዩ ዝብሉ ኣለዉ። ብወገንካ ኸ እንታይ ይመስለካ? ኣነ ከም ዝመስለኒ ኣብ ክልቲኡ ኣባህላ ሓቅነት ኣሎ። ኣብ ገለገለ ዓውድታት ምትእትታዊ ኢድ ሰብ ኣብ ባህሪ ክዕገት ኣለዎ። ኣብ ገለ ዓውድታት ግን ሰብ ከም ዝዕወት ርግፀኛ እየ። ሓደ ነገር ግን ክረጋግጻልኪ ሕጂ ንድሕሪት ናብ ማእከላይ ዘመን ምምላስ ማለት ዘብእት እዩ። ካብ ዘመነ ተሃድሶ ጀሚሩ ሰብ ኣካል ባህሪ ጥራይ ምዃኑ ተሪፍ እዩ። ሰብ ኣብ ባህሪ ኢዱ እትዩ ከም ድላዩን ከም ውንትኡን ካሃንፆን ከመልክዑን በቕዒ እዩ። ከም ሓቂ ከዓ ሰብ ሓደ ዘደንቕ ፍጡር እዩ። ሎሚ ኣብ ወርሒ በፂሕና ኣሎና ነዝተኽእሎ ዝግን ናይ ማእከላይ ዘመን ሰብ ከመይ ገይሩ መኣመኖ? ወሰኸትሉ ሶፍያ ሓቂ ኸይ መን መኣመኖ? እዚ ኸዩ ናብቲ ሓድሽ ርኤተ ዓለም ዝበሃል ዘሰጋገረና። ኣብ ሙሉእ ማእከላይ ዘመን ሰብ ካብ ምድሪ ኣንቃሪር እዩ ፀሓይ፣ ወርሒ፣ ከዋኽብትን ፕላኔታትን ኣብ ዙርያ ምድሪ እዮም ዝዘሩ ምድሪ ማእከል ኩሉ ኣድማስ እዩ ዝብል ነይሩ። ነዚ እምነት እዚ ዝያዳ ዝሓይሎ ዝነበረ ኸዓ እቲ ኣባጅጎ ኣብ ላዕሊ ኣብ ሰማያ ሰማያት ልዕሊ ኩሎም ፍጡራት ኮይኑ ኣብ ኣድማስ ኮፍ ኢሉ ዝገዝእ ዝብል እምነት እዩ ነይሩ። ክንድኡ ቀሊል ነይሩ እንተዝኸውን ደኣ እሞ ጽቡቕ ነይሩ። ኣብ 1543 ሓንቲ ንእሽቶ መሰረታዊ ለውጢ ኣብ ሰማያዊ ጠፈር ዘርእስታ መጽሓፍ ብሓደ ኒኮላስ ኮፐርኒከስ ዝተባህለ ወዲ ፖላንድ ተጻሕፈት። ኮፐርኒከስ ኣብ መጽሓፉ ነቲ ኩሉ ኣብ ዙርያ ምድሪ ዝዘውር ዝብል ዝነበረ እምነት ብኣንጻሩ ኩሉ ኣብ ዙርያ ፀሓይ ከም ዝዘውር ሓበረ። ፀሓይ እትበርቕን እትዓርብን ምድሪ ኣብ ገዛእ ርእሳ ስለ እትዘውር እዩ። ስለዚ ፀሓይ ቀዋሚት ኮይና ኩሎም ፕላኔታት ኣብ ዙርያ እዮም ዝዞሩ። እዚ ኸዓ ብጭቡጥ ትሕዝብቲ ዝተረኽበ ፍልጠት ምዃኑ ነገረ። እሞዚ እቲ ቅኑዕ ስእሊ ማለት እንድዩ ብኩሉ መዳያቱ ይኮነን። ቀንዲ ናቱ ነጥቢ ምድሪ ኣብ ዙርያ ፀሓያ ትዘውር ዝበሎ ቁናዕ ኣሎ። እቲ ፀሓይ ማእከል ናይ ኩሉ ኣድማስ እያ ዝበሎ ግን ተጋጊ እዩ። ሎሚ ፀሓይ ሓንቲ ካብቶም ብዙሖም ንኽትግምቶ ዘፀግን ከዋኽብቲ ሓንቲ ምዃና እዞም ንሕና ንሪኦም ከዋኽብትን ፕላኔታትን ፀሓይ ሓዊስካ ኸዓ ሓደ ካብ ቢልዮናት ጋላክስታት ወይ ጸባዊ መንገዲ ምዃኖም እዩ ተሓቂ። ኮፐርኒከስ ብተወሳኺ ምድርናን ፕላኔታትን ኩሎም ብስሩዕ ክቢዮም ኣብ ዙርያ ፀሓይ ዝዞሩ ኢሉ ይኣምን ነይሩ። እሞ ከምኡ ዶ ይኮነን ተሓቂ? ኸይኮነን። ብስሩዕ ክቢዮም ዝዞሩ ክብል ከሎ መሰረት እምነቱ ብኸመይ ምዃኑ ኣይገለጸን። ኣብ ጥንቲ ዝነበረት ተሓሳስባ ኩሎም ሰማያዊ ፍጡራት ከበብትን ብኽቢ ኸኣ ይዞሩን ዝተባህለ ሰማውያን ጥራይ ስለ ዝኾኑ እዩ። ስለዚ ካብ እዋን ፕላቶ ኣትሒዙ ጠፈርን ክብን እቲ ፍጹም ሓቀኛ ጂኦሜትሪ እዩ ተባሂሉ ይእመን ስለ ዝነበረ እዩ። ኣብ 1600 ዓመተ ምህረት ግን ሓደ ዮሃንስ ኬፕለር ዝተባህለ ጀርመናዊ ናይ ስነ ከዋኽብቲ ፈላጥ ብንጹር ትዕዝብታዊ መግለፂ ገይሩ ኩሎም ፕላኔታት ብናይ እንቋቑሖ ቅርጺ ኣብ ዙርያ ፀሓይ ከም ዝዞሩ ሓበረ። ኣብ ዙረቶም ንፀሓይ ከቐርብዋ ከለዉ ፍጥነት ይውስኹ፣ ካብ ፀሓይ ክርሕቁ ከለዉ ከዓ ዘገም ኢሎም ይዘሩ ብምባል ኣሚኑ። ክሳብ ግዜ ኬፕለር ከዓ ምድሪ ከም ኩሎም
ካልኦት ፕላኔታት ንሳዎም ፕላኔት ምዃና ከይተረጋገፀ እዩ ጸኒሑ። ኬፕለር እዛ ኣካላት ሕግዚ ኣብ ኩሎም ኣድማሳት ሓደ እዩ፣ ፍልልይ ድማ የብሉን ኢሉ ደምዲሙ። ከመይ ገይሩ ፈሊጡ ኢላ ሓተተት ሶፊያ። ምኽንያቱ ኬፕለር ኩሉ ምንቅስቓሳት ናይ ፕላኔታት ብህዋሳቱ ስለ ዝተመራመረሉ እምበር ነቲ ናይ ጥንቲ ማሪታዊ እምነት ዓይኑ ዓሚቱ ስለ ዘይተቐበሎ እዩ። ጋሊሌይ እውን ከም ኬፕለር ቴሌስኮፕ ተጠቒሙ ንሰማያዊ ፍጡራት ዝዕዘቦም ነይሩ። ንወርሒ ብዕቱብነት ተዓዚቡ ከም ምድሪ ዓሚቕ፣ በሪኽ፣ ኩርባን ጠረርን ከም ዘለዎ ኣረጋጊጹ። ምድሪ ሓንቲ ወርሒ ጁፒተር ግን 4 ወርሕታት ከም ዘለወን ከዓ እሚኑ። እቲ ዝዓበየ ጋሊሌዮ ዝሰርሖ ስራሕ ግን ሕጊ ዝሕተላ ብንጹር ምግላጹ እዩ። እዚ ማለት ከዓ ሓደ ኾፍ ዝበለ ቀዋሚ ዘይንቀሳቐስ ነገር ወይ ኣብ ምንቅስቓስ ዝርከብ ብናይ ደገ ሓይሊ ድፊት እንተዘይረኺቡ ዝነበሮን ዘለዎን ክውንነት ኣይቀይርን እዩ ኢሉ። እዚ ኣገዳሲ ትዕዝብቲ እዩ። ምኽንያቱ ካብ ጥንቲ ኣትሒዙ ዘካትዕ ዝነበረ ነጥቢ እንተ ደኣ ምድሪ ኣብ ገዛእ ርእሳ ትዘውር ኮይና ንላዕሊ ዝደርበኻያ እምኒ እታ እምኒ ኣብ ክንዲ ኣብታ ዝደርበኻያ ቦታ ትወድቕ ሪሒቓ ክትዓልብ ዘይግባእ ኣይፋል ኣይግባእን ዝብል ኣካትዐ። ንኣብነት ኣብ ትጓዓዝ ዘላ ባቡር ኮይንኪ ሓንቲ ትፋሕ እንተወዲቕኪ እታ ትፋሕ ኣብ ክንደን ድሕሪት ተኺላያ ትወድቕ። ወላ እታ ባቡር ትወንጨፍ እታ ትፋሕ ናታ ፍጥነት ኣይቀይርን እዩ። እዚ ከዓ እዩ ሕጊ ዝሕተላ ዝበሃል። ኣብ ግዜ ጋሊሌየ ግን ባቡራት ኣይነበራን። ካልኣብነት ኩዕሶ ኣብ መሬት ኮረር ክትብል ገዲፍክያ ዝሕንኩላ ነገር እንተዘይረኸይባ ኮረር ምባላ ተቐጽል እያ። እቶም ዝሕንኩልዋ ኸ ኣየኖት እዮም? ሓደ ሓርፋፍ መሬት እንተኾይንዋ ካልእካ ኣብ ሓደ ውሱን ግዜ ስሕበት ጠጠው ከብላ ስለ ዝኽእል ሓደ ነገር ብግብሪ ኸርእየኪ ጽንሒ ኢሉ ተንስኡ ሓንቲ ልምጽዓረር ኣብ ሓንቲ ቁርብ ቅንን ዝበለት ንእሽተ ጠረጴዛ ቀሪቡ ክትምልከት ሓበራ። ነቲ ዓረር በታ በራኽ ሸነኽ ጀሚሩ ፈነዋ። ዓረር ኮረር ኢላ ጠረጴዛ ሓሊፋ ናብ መሬት ወደቐት። መንደቕ ተጋጭያ ኸዓ ጠጠው በለት። ሕጂ ስለምንታይ ምስ ፈነኽዋ ኮረር ኢላ ኸይዳ ናብ መሬት ወሪዳ ንገርኒ ሓተታ። እታ ዓረር ከባብ ስለ ዝኾነት እቲ ጠረጴዛኻ ቄናን ስለ ዝኾነ ናብ ታሕተዋይ ወገኑ ብስሕበት ክትወርድ ክኢላ መለሰት። ጽቡቕ ኣለኸይ ስሕበት እዩ ንታሕቲ ኮረር ክትብል ዝገበራ። ስሕበትን ክብደትን ከዓ ይዛመዱ እዮም። ኣልበርቶ ነታ ዝወደቐት ዓረር ኣልዒሉ ከም ብሓድሽ ኣብታ ቄናን ጠረጴዛ መጺኡ ሕጂ ኸዓ ነዛ ዓረር በዚ ሓደ ጫፍ ኮረር ከበላየ ጽቡቕ ጌር ክትዓዘቢ። ሕጂ እንታይ ተዓዚብኪ? እታ ዓረር ቀሲላ ብዓንኬል እናወረደት ኣብቲ ዝቐነነ ሸነኽ በጺሓ መለሰት። መሊሱ ነታ ጸፍሑ ኹላ ቀለም ለኽዩ ከም ብሓድሽ ተዓዘቢ ብምባል ነታ ዓረር ብሓደ ጫፍ ፈነዋ። መንገዲ እታ ዓረር ከዓ ብንጹር ዓንኬል ተረእያ። ርእኺ ሙሉእ ክቢ ኮነን መገዳ ሓውሲ ክቢ እዩ። ቅርጺ ፓራቦላ ኸኣ ይበሃል። ምኽንያቱ ከም ቀስተ ደመና ብኽልቲኡ ጫፋቱ እናገፍሐ ስለ ዝኸይድ። ግን ስለምንታይ መስለኪ እቲ ዓረር ብኸምዚ ፓራቦላ ዝኸደት? እቲ ጸፊሕ ቄናን ስለ ዝኾነ እቲ ዓረርካ ስሕበት ስለ ዝረኸበት በቲ ቄናን ጌራ ናብ መሬት ኣንከራርያ መለሰት። ገና 15 ዓመት ዘይመልአት ተምሃሪተይ ብሓንቲ ፈተነ ጥራይ ጋሊሌየ ዝፈለጦ ፈሊጣ። ዘገርም እዩ በለ ኣልበርቶ። ሕጂ ክልተ ሓይልታት ብሓባር ክዓዩ ከለዉ ተዓዚብና ኣለና። ጋሊሌየ ኸዓ እዚ ሕጊ እዚ ወላ ኣብ መድፍዕ ሓደ ከም ዝኾነ ገሊጹ። መድፍዕ ተተኪሱ ኣብ ኣየር ንላዕሊ ዓሪጉ ቃሲሉ እናረሓቐ ኣብ መሬት ይወድቕ ልክዕ ከምቲ ዓረር ዝኸደቶ መገዲ። እዚ ዳህሳስ እዚ ኸዓ ኣብ ግዜ ጋሊሌዮ ሓድሽ ረኽበት እዩ ነይሩ። ኣሪስቶትል ሓደ ተወንጫፍ ምስ ተወንጨፈ ንእሽቶ ዕፅፍ ኢሉ ብትኹል ኣብ መሬት ከም ዝወድቕ እዩ ገሊጹ ነይሩ። ክሳብ ናይ ጋሊሌዮ ፈተነን ቁኑዕ ኣገላልጸን ግን ኣሪስቶትል ጉጉይ ከም ዝነበረ ኣይፍለጥን ነይሩ። ክሳብ ክንዲ እዙ የገዳስ እሞ በለት ኣቕሊላ ብምርኣይ ኣጸቢቑ የገድስ እምበር ቆስመሳዊ ኣገዳስነት ኣለዎ። ካብ ኩሉ ስነ ፍልጣውታዊ ዳህሳሳትን ረኽበትን ደቂ ሰብ እቲ ዝዓበየን ኣገዳስን እዚ እዩ። ከምዚ እንድሕር ኮይኑ ደኣ
أسفيح كاخت نقرني خمالتي بلات بمقرامن تقداسنتن بدحريو حدا إساق نيوتن زدمهله ناي فيزيكس ليق إنجليزاوي شحن شد شميتنا 4 كلتن كساب شحن شواتن يتن شواتن مزه نصحاياوي سرعتن زرت بلانيتاتن كا ناي موداتا نصر مغلص ገበረሉ ገሊጽ ወጥራይ ዘይኮነስ ፕላኔታት በኸመይ ኣብ ዙርያ ፀሓይ ዘሩ ስለምንታይ ከይዘሩ ዘርዚሩ ክገልጽ ከሎ ኣብ ናይ ጋሊሌዮ ዳይናሚያዊ ርኽበት ተመርኪሱ ኣብርሂዎ እሞ ፕላኔታት ሲ ከምታ ኣብ ቄናን ጽፍሒ ተሽከርክር ዓረር ማለት ድየን ዳርጋኹም እየን ግን ሓንሳብ ተዓገሲ ኬፕለር ኣቐዲሙ ነዞም ሰማያዊ ፍጥረታት እዚኣቶም ኣብ ንሓድሕዶም ክሰሓሓቡ ዝነገበሮም ሓደ ሓይሊ ኣሎ ንዙረቶም ስሩዕን ዘይቀየርን ዝገበሮ ፀሓያዊ ሓይሊ ከም ዝኾነ እዚ ሓይሊ እዚ ኸኣ ኣብ ዙረቶም ካብ ፀሓይ ክርሕቁ ከለዉ ዘገም ከም ዝብሉ ዝገብሮም ይብል ነይሩ ንማዕበል ባሕሪ ዘውርድን ዘደይብን ከዓ ናይ ወርሒ ሓይሊ ምዃኑ ገለጸ ነዚ ናይ ወርሒ ክልሲ ሓሳብ ግን ጋሊሌዮ ነፀጎ ወርሒ ንማያት ክትገዝኦም ኣይትኽእልን እያ ሓይልታት ስሕበት ከዓ ክሳብ ክንድዚ ርሕቀት ኣብ ዘለዎም ኣካላት ክሰርሑ ይክእሉን እዮም ወላ ብሓድሕድ ፕላኔታት እውን ክሰርሕ ኣይክእልን እዩ ብምባል ንኬፕለር ኣባጭወሉ ስለዚ ጋሊሌዮ ተጋጊዩ እወ ኣብታ ፍሊት ነጥቢ ጥራዩ ተጋጊዩ ምኽንያቱ ጋሊሌዮ ኣብ ናይ ምድሪ ስሕበትን ወደቕቲ ኣካላትን ጥራይ ኣተኪሩ ስለ ዝነበረ እዩ ድሓር ኒውተን ሕጊ ኣድማሳዊ ስሕበት ዝብል ጽሑፍ ኣቕረበ እዚ ሕጊ እዚ ሓደ ኣካል ምስ ካልእ ኣካል ይሰሓሓቡ ሓይሊ ስሕበቶም ከዓ ምስ ናይ ነፍሲ ወከፎም ዓቐን ግዝፊ ብተመጣጣኒ ዝዓብን ምስ ኣብ መንጎኦም ዘሎ ርሕቀት ብተመጣጣኒ ዘንክን እዩ በለ ተረዲእንሎ መስለኒ ንኣብነት ካብ ኣብ መንጎ ክልተ ኣናፁ ኣብ መንጎ ክልተ ሓራምዝ ዘሎ ስሕበት ይዓቢ ከምኡውን ኣብ መንጎ ክልተ ኣብ ሓደ መካነ እንስሳ ዘለዋ ሓራምዝን ኣብ መንጎ ክልተ ካልኦት ሓንቲ ኣብ ህንዲ እታ ሓንቲ ኸኣ ኣብ ኣፍሪቃ ዘለዋ ሓራምዝን እቲ ስሕበት ኣብ ተንጥቓጥቓ ዘለዋ ሓራምዝ ይዓቢ ማለት እዩ ሓቂ ኢለ እዎ ጽቡቕ ኣለኸ ጽቡቕ ዝተረዳእኪ ክትመስሊ ሕጂ ተሪፋትና ዘላ ኣዝያ ገዳሲት ነጥብላ ኒውተን እዚ ስሕበት ኣብ ኩሉ ኣብ ምድሪ ይኹን ኣብ መንጎ ሰማያዊ ኣካላት ብኣድማሳዊ ዝዓየ ሕጊ ምዃኑ ነፂሩ ነዚ ሓሳብ ዘምፅኦ ሓደ መዓልቲ ኣብ ታሕቲ ገረብ ቱፋሕ ኮፍ ኢሉ ከሎ ሓንቲ ፍረ ቱፋሕ ኣብ ጥቕኡ ትወድቕ ብኸምዚ ናይዛ ዝወደቐት ቱፋሕ ሓይሊ ወርሒ ኣብ ምድሪ እንተትወድቕ ክንደይ ዕንወት ትኮኑ ምተረኽበ ኢሉ ሓሰበ ከይወደቐት ኣብ ዙርያ ምድሪ ክትኰልል ዝገብራ ግን ሓደ ሓይሊ ከም ዘሎ ኣመነ እዚ ኸኣ ናብ ናይ ኒውተን ሕጊ ፕላኔታዊ ዑደት ዝብል የምፅኣና ምድሪ ንወርሒ ትስሕበያን ትልኪ 50 ሚእታዊት ሓቂ 50 ሚእታዊት ከዓ ጌጋ ኣለኹ ይብለኪ ግን ስለምንታይ ወርሒ ናብ ምድሪ ዘይትወድቕ ናይ ምድሪ ስሕበት ኣዝዩ ዓብዲ ኣይኮነን ንማዕበል ባሕሪ 1-2 ሜትሮን ላዕሊ ዝስሕቡ ሓይሊ እሞ ገምት እዮ ሶፊ ኣይትረዳእንን ናይ ጋሊሌዮ ቄናን ጽፍሕን እተዓረርን መዘክሪ ኣብ ናይ ወርሒ እውን ክልተ ዝተፈላለዩ ሓይልታት ብሓንሳብ ዝዓዩ ኣለዉ ማለት ድዩ ሓተተት ሶፊያ ልክ ኣለኺ ቀደም ኣብ ፈለማ ፀሓያዊ ስርዓት ክጅመር ከሎ ወርሒ ካብ ምድሪ ብኣዝዩ ገዚፍ ሓይሊ ኣዝያ ርሒቓ ንላዕሊ ተሰንድያ ወርሒ ኣብ ባዶ ሻእየር ኣብ ዘይብሉ ህዋ ስለ እትንቀሳቐስካ እዚ ገዚፍ ሓይሊ እዚ ንዘለዓለም ኣብ ግብሪ ዝዓየ ኮይኑ ናብ ምድሪ ክትሰሓብካ ናይ ግድን እዩ ምኽንያቱ ናይ ምድሪ ስሕበት ከዓ ብኣንጻሩ ስለ ዘሎ ሕጂ እውን ልክዕ ኣለኺ ስለዚ ክልተ ዘይቀየሩ ኣንጻር ሓይልታት ስለ ዝዋጠጡ ወርሒ ኣብ ክንዲ እትወድቕ ወይ በቲ ዝተደርበየቶ ትጠፍእ ኣብ መንጎ ተንጠልጢላ ኣብ ዙርያ ምድሪን ዘለዓለም ክትዘውር ተፈሪዳ ማለት እዩ ካን ክንዲ ዝቐሊል እዩ መግለፂ እዩ እዎ ቀሊል እዚ ቀሊል መግለፂ ኸኣ እዩ ዕላማ ኒውተን ዝነበረ ኒውተን ሒደት ባህርያዊ ሕግታት ኣብ ኩሉ ፍጡር ብኣድማስ ይሰርሑ እዮም ኢሉ ፕላኔታዊ ዑደት ክቐምር ከሎ ኸኣ ክልተ ባህርያዊ ሕግታት እዩ ተጠቒሙ ሓደ እቲ ሕጊ ዝሕተራ ዝበሃል ጋሊሌዮ ዝኣመሞ ኒውተን ከዓ ኣስፊሑ ዝገለጾ ናይ ዝሕተላ ሕጊ ሓደ ኣካል ኮፍ ዝበለ ይኹን ብቕኑዕ ሕንጻጸ ዝንቀሳቐስ ካልእ ናይ ግዳም ሓይሊ ድፊኢት እንተዘይረኺቡ
كابت زنبرو أنكساسنيو زبلي أتخال حقها غاليليو غعزو عرر أبكينا نصفحي بقبرير إيز قلوص أيو كل تانصار حيلتات أب حدا أكال حبيرون تسريهم أتأكال بغرس انقاقحو عن كلي قعاز زبل نيرم بزي نيوتن نبلانيتات أب زورياز حيكم زوروز قلسة هو بزيو كلهم بلانيتات أب زورياز حيز قبرو عدت بغرس انقاقحو زمسل عن كلي زقعازو بسنكخلت زي مزازنو منقصاصاتهم حدا أتياب فلمات حياو سرعات كقوم كله زنبرم بغنوع مسمر منقصاص أتحدها بدحريو بسعبت حيز فتر منقصاصيهم نيوتن أب كلهم زنقصاصو أكلات إذا حق زي مولو أدماس يسرح بمبال دم ديمو إذا بمبالها نتمدراو حقن سامياو حقن ببيني يزبل نايك قدم سنة حساب سعيروا صحايا بحنبرتي سرعات أدماس كم اتركب زحبر مجلسها قنوع مخانون حوارو ترقاقصة همو سبسي صغيل بحاوري وابحانتي أب هواس تنتقلت بلانيتنا النبر اللي زعم زنبره بلا تقريما هو أزي مجلس سجن دحار عبصات فتيرو قدمي داروين سبما بقول انسا خوينو إنا معبليو أبز حج زلو درجة نايسب درجة بس حمس بلا بيتك هنا تقاويمو نزينا يحمبرت صحياو مجلسها بيتك هنا دق عاتيغو سلز تقاوما عبس أقام تفتيرو يردان الله أبزنا يحجي حدش مجلس جن نأباجيكو أبينا يبوتا تقمتو أتنا يقدم مدري مأكليا أباجيكو بلانيتاتن كا أبلع اللوز بالمجلسي زقل لمخوني مسلاني أتعابيز تبليو زلغي كونان نيوتن نتزهاب مجلسي كم حقي بعد ما درجة أب كل زعي مسبلة نتدرت ألبو حيل باجيكو زنا سوقينو استسمع مسبات قيم تلاعيلو أمنت نيوتن جن يتبدهن بحريو حقتات نجزاء رسم نهلاو تعابن كل ذكارنا باجغو مليسم زدددون زرقاقو صنيام بالا كاب زمن تحدثو تحزو دك سب أب حدا عبي جالاكسي بحاوري أب تركب مدرينان نبر زبل مجلس لميدوم صنيهم أزنا حجي بمولو جنازة تقبلنا مجلس كوي أب زمن تحدثو نفسه كفسب كابتن أقدم بزيادة مأكلاي سفر اللو ويلم زأمنون إيرم أقدموا مدرياتا مأكل تبهيلو حجيجن سنخوا خبتن أب أدماس حدا فتسم مأكل زبهال يلون كمس حيوية أدماسنا كالوت مأليا زي بلان أدماسات هلوها نفسه كفسب كأن بعلو مأكلنا أدماسيو زبل صعبه زمن تهدسون بعلو حدا حدش هيمانو توير رأيا صعبه فلسفنا نسنا فلتأثن كاب تمرت هيمانوت النار حاقة مسكده حدش منفساو كرستنا خمعبل جمره بدحري تهدسو نساب زما أكلات حساسبا مسمسة أب هيمانوتاوي امنت الوحدة زمالت كا أمرك أتتاو زمدنا باجغون سبن كاب أمر سب مس أبياتي كرستنا زيادة قداس غنى أما أكلاي زمان أتبلاتين زفتسم قداسين سرعة تصولوتن كاثوليكاو بيتا كريستيان عند حقوق قلقلوت بيتا كهنة نيرو كانت فلسطين ترايكايم نات بلاتين ستصحف قدس مصحفتي زنببو نيرم أب زمن تحدثو جن قدسات مصحفتي هزبي بززاربون بزردون قانقواتات كاب قانقالاتينن غريخن كترغم مجمرو مسرت غنا خونه مارتين لوثر كاب كاثوليكاويت بيتكريستيان سنصله شعودي بلد صوفيا هو مارتين لوثر تنصيلو جن نصغنا استقالسن سطراي نبرن أبوشت كاثوليكاويت بيتكريستيان كوينم كي تنصلون غنا استقالسو كم إيراسمس ود روتردام نيروم لوثر سنصله جن سريته حاتيات بگنزب عدگني وسلز بلندي هو جن كلا أقداس مخنياتاتون يروه محرت أباجغون مركاب أمالدو ومحسنتا أبيات كريستيانات عدلينيو محرت أباجغو أبتي كاب بيت كريستيان بگنزب عدگ سند سريته حاتيات أي مركوسنيو سلز بلايو كاب كفلا 16 زمن جميرها عدگن مشتان سندات سريته حاتيات كاب كاثوليكاويت بيت كريستيان وقد كونه أبزي أس أباجغوت حوقسي يخون مبر
بحفشعو ود حوجيسو بهالكادي لوتر كابتيا معكلاي زمن سفينو زنبره همينت أبيات كانت رحيقو نيرو نابت في الماو كريستنا حدش كيدان صحف كن ملاسي كايو صار نيرو شرحو مصحف قدوس ترايز بالكوينو ناب منش كريستنا خن ملاسا لنا ايلو تماغوته ازي لك كمتناي زمن تحدثو سبعو تحساسبا زبنبرم نابت انتاو طبابن باهلن كن ملاسا لنا زبلو زنبريو لوترن مصحف قدوس حزبي بزردون زاربون قانقا جرمن ترجمو كل سب مصحف قدوس أنبيبون ترديون أي جزء رسو بعلو كهن كخون علوه مخنياتو كهنات رايم سباج جزر رخبلو فلي بلج أي بلو من بعده قاتيلو كهنات برمو زكوان تتوازرو ألامون جلام علتاوي جبراو سراح صحفتن نأمن تخكبون زجبر وصايتات رايو كاو طرفه دحنة محرتنا باججو بوق عوت من بلاد أبيات كريستيانات زي كونه بأمنة باججو تراي بناس عايز ركب بلا لوتر أزخ بالكلو مصحف قدوس هم بيبوت رايو تجنزيبوه لوترون كمت إلو نايتهادسو سبينيرو إيو أيكون أنكا نايتهادسو سبيو زبلوت أباي نايتي عمونغو سبين باججون زبلو كأتتاو ركب سلزع من أيو نزيك على سلوخا ورسالة حمشن عامة مسكونة نمصحف قدوس من انت ترجم قانقا غريخ تماهيرو نتا أكاديمي كاب قانقا لاتينن غريخن ناي مترجم سراح تتحازو يخون مبر لوتر كان فيتشينو واي ليوناردو دافنشي سبعون نتاويا نبرن بانس أرو قادا كم إيراسمس ود روتردام زعمسلو سبعون نتاويان سبعو تحساسبو آلو تاوي بمبال تقاومو لوتر زبلو زنبره سب كاب ጸጋ ባጅጎ ምስ ወደቀ ግርሙኡ ተቐንጢጡ ባዕሊጉ እዩ ይኹን እምበር ዓስባ ኃጢአት ምስ ሞት ዝኾነት ሰብ ዝድሕን ብጸጋ ባጅጎ ጥራይ እዩ ኢሉ ይኣምን እዚኣስ ጽልግልግ ኢላትኒ ተረዳትንን በለት ሶፊያ ኣብታ ሰዓት እቲኣ ኣልቦርቶ ካብ ኮፍ ዝበሎ ተንስአ ሽዑ ሶፊያ እውን ሰዓት 4 ከም ዝሓለፈ ሪኣ ሰንበደት ددحر زمص موال تأزيا قداسي باروك زبهاليو ندحر معلت خنقصلو سلازخنا حجي غزا خيدي انا خا زياده خي مسله زلخو ليلا يقالي قدف نخ عرف انتي ليلا يقالي دي خزبلكني بموبال كاب كوف زبلو توب سمباده تنسات زيا انا ملحس مع كافيا صوفيا ابو ليلا يقا زغبر غيرو قالت كخل سنة كم جمرة بزبات ردي ندكم سلزلنا خايو كومز قبرنا زلوا مثلني حدا معلتي نسخاب بولي لايكم زي كون كان غير كان يركا حق ايه انا خلي لايكم كل مش بلدو صوفيا حجاز زيادة خيمة لغو كاب كل تساعد لعليك وفيلنا مخا انا ترايك لفلف مثنها هايد كمندو حجي كنت أمي خدخون انديخي تمسحي هرمسك جزا خبز حكي بموبال معزو خفت لا بذهب كانت مرتي بزح مسكنكا بهل نلو إلى زليلا أبقى في لبوت حوفت كما خزع مسلم ممهر فتسي مقواني فني فلتن إنا بلد هرمس مريح واخت وزن معزو حصن ألبرتو بدحاني الرخبنا ليلاي كبلن حنت نبرة صوفيا تزارب دليت جنا معزوب مسأو أفاق فيتا مستنك على تراي ترفت حجة قالي لا يلسويني أزم عنك أفنى من الحسن يكونن كم يجيرو خل تسعة كجاجة خل إلى أن حسبت أبصر جابت سحر بأجرا جزء حسبت بتصح كمسيو أدي أخذ شغلة جنزبنا أوتوبس ما يبلان كل ما قدم سكرت جنا حانت قرشوري أرخبت لك وهاقام خيدا أوتوبس مزيهات سعيلة محساب جنايك وعلى ساتن زرخبت قرشي أبولي لا يدق ميت واخون زد لي كان جرب زد لي خيه همت بمقرب وحليو جن أبلي بانوس كوينو كم يجرخم مخجبر خال سلمتك ألبرتو كنت سألي لا يلسويعوا صوفيا قر خمسة حزان جبجبات بعن حقوقها زحلين تسمع أخات وعزات
ይቕጽል።